Biryara hatî ji muhafazê 8:30 û heta nuke ya bûye 11 û rub'ek belkî heta serê bide 11:30 jî. Eren ewa 3000 an 3000 rub'ekî dî an 3000 û nîvî dî kî dide te xudanê malîdê. Û xudanê malîdê dibûyne cabî dibûyne cabî bo sahê gazê. درسته برا اره دکی پاره او پاره نا کم بیت از دم ساحه گازه. اویجا فاریشه ده چنه دف که دف منینه وت اف جهت اف بریاره دای گوت 8:30 وت او بمچاره کتن. بله اید بجنا چی بیت هند برنامه بقلزن. امید بجنه بس ساعت کم که دا 8:30 8:30 در کویتن. و یونوکش 8:30 بوری. ساعت کم دا 8:30 در کویت او جینا چه بیدن. 2004 شهر داعش برای بین تحمل بکن هم چی قایم قایم تحمل کن چی آسایش تحمل بکن عدلیه هم چی بین تحمل بکن متحمل حتی هنگیه اول 5 سال هم تحملت کین بابا حقی ما چند هندی بدن ما ما زیاده تر نوید عالم پاره خادت ام نشی کهربش عالم برین جی ام کهربش عالم برین چه نابد او جی ام حس کین بلا گاز گاز هی گاز زحفه گاز هر یوم ما ما گاز کیوه بلا گاز بدن ما ام ام پیدی 3000 هرش ما سه چهار دفتر دین داره. سه دفتر یه ده دفتر. هناك هي بينجي دفتر دین داره في ده موقع 15 موقع هي. يا خدا نگاز تلفن تلم تلفن تخوي عالم رانا ابا از موقع که هي نزدیک دفتر و نیواز دین دارم حتی بگاوه. ما محافظی ها چه هاش مایا محافظ دی بيشت هر دی بوده دی حل کم. دی بستر هی حل ناکد. ابا 20 20 هی نزدیک 11000 میدای شولی. کی دی پاره گازه دته؟